دونك عن طريق المدير الرياضي لفريق اتحاد العاصمه، مرحبا بكم كون فوا في لاباج اوفيسيال تاعنا. عنتر اليوم انا حابين نسقسيوك بعد اسبوعين اللي جيت الفريق، وشنو هو البيلون تاعك؟ بسم الله الرحمن الرحيم. السلام عليكم. من بعد اسبوعين يعني من اللي بديت يعني صح عنانين الخدمه هنا في النادي. يعني بدينا نشوفوا بلي لي ديفيرون دوسيي ils sont en train d'avancer. بديت يعني بلي ريونيون السمانه اللي فاتت، ريونيون مع الميديكال، هذيك الحاجه المهمه باش نشوفوا يعني كيفاش نرجعوا لي تيران، نرجعوا لي زونترينمون و لو بروتوكول سانيتير كون فا ميتر اون بلاس، يعني اللي راح نطبقوه حنا باش نحافظوا على لي جوور تاعنا، مش غير ليكيب بروفيسيونيل. لازم نرجعوا لي زونترينمون للتدريب حتى المدرسه تاع كره القدم تاع لي يو 7 يو 8 وكلش لازم نرجعوا. لازم البروتوكول هذا سانيتير لازم نطبقوه على لونسومبل دو كلوب. تسمى فيها خدمه كبيره. هضرت مع لو ستاف ميديكال، درت ريونيون اوسي لي بروميير جور، يعني الاسبوع الاول كانوا بوكو دو ريونيون باش نكون عم بالي l'importance des dossiers ou à quelle vitesse نجمو نخدمو. وكي شفت aussi les staff techniques, les différents staff techniques، شفت باللي لا برينسيبال بروبليماتيك، يعني المشكل اللي لقاوه في طريقهم العام اللي فات وقبل هي لي تيران دونترينمون. لي تيران دونترينمون برك كي تسمع المشاكل منه لازم تلقى لي سوليوشن. الايامات الاولين سمعت واش كاين، كيفاش لازم نخدموا شويه. سمعت لا بروبليماتيك تاع لو ستاف ميديكال، درك قاعدين اون تران دافونسي سور لو بروتوكول سانيتير باش نديروا aussi une organisation médicale professionnelle avec un organigramme. On est en train de le finaliser. Concernant le technique, donc qui se met la problématique, c'est surtout avoir des terrains pour avoir des partenariats. Donc, je me suis déplacé sur pas mal de terrains, aussi pour avoir aussi en salle des créneaux, et on va faire des partenariats, Inch'Allah, باش ما نعانيوش ان شاء الله من الصغار حتى الكبار ينجموا يكونوا عندهم دي كرينو دونترينمون 2 fois pour l'école de foot par semaine, 4 fois pour je l'ai écrit ici, 4 fois pour la préformation et 5 fois pour la formation. Ça c'est les dossiers qui ont avancé. Ils ont avancé de façon considérable. Travailler aussi sur l'organigramme, la conception de l'organigramme de l'école de foot à la formation. Donc il y a des éducateurs qui vont être en place, il y a des éducateurs qui vont nous rejoindre, Inch'Allah. Qu'ils يشوف من برا la façon de travailler تاعنا يكون كلش واضح avec la transparence et avec les éléments nécessaires اللي ان شاء الله اللي يتبعوهم الانصار ويشوفوا باللي راحنا قاعدين les dossiers تاعنا قاعدين يتقدموا ان شاء الله. Qu'est l'organigramme, qui n'adresse l'organigramme technique sur la formation, qu'il y a aussi les jeunes qui vont nécessiter un hébergement. Il y a des jeunes les jeunes qui sont entre 25 et 30, لازم يرقدوا، لازم يقراوا، لازم ينجموا l'alimentation تاعهم، la surveillance, tout ça, ça nécessite une logistique. Donc la logistique, je l'ai pris en charge pour la mettre en place le plus rapidement possible, Inch'Allah, avec la visite de certains instituts, avec qui aussi nous avons un partenariat sur l'am hada. Ça ne veut pas dire que mazal ma khresh le projet تاع عين بنيان que لازم نستناو هيك. Non, l'am hada ça va être une année de transition, Inch'Allah. باش les 25-30 ils sont à l'hébergement, ils ont des conditions adéquates. Donc pareil, j'ai été en visite dans des endroits et je vais continuer à être pour voir, Inch'Allah, et Inch'Allah pour mettre en place ce système rapidement. En ce qui concerne aussi, c'est que j'ai pris tellement de notes, je suis obligé de regarder mes notes aussi. Il y a tellement de choses, tellement de dossiers. Qui m'a chauffé aussi, on a prolongé en parallèle, il y a plein de dossiers en parallèle. On a prolongé les contrats à Hamza Koudri, à Hamara. On est en discussion, tout à l'heure j'ai fini la discussion avec notre gardien quand même emblématique, Zemamouche,
avec qui on est en train de chercher, on est en négociation pour une éventuelle prolongation, Inch'Allah. On compte sur lui. Il y a des garçons, dans le cadre de la حياة نادي كرة القدم elle est faite d'aller devenir يعني كان لاعب يعقب فترة في الكلوب ومن بعد لازم يبدل وهذه هي الحياة تاع الكلوب وحياتنا en général. Donc il y a des garçons يعني كيما des jeunes اللي جايين la carrière تاعهم كيما آدم عليلات كيما خميسية بس ما ننساهمش كيما بومشرة كيما بن حمودة هادو des jeunes inchallah qu'on va prendre le temps et on va construire avec eux avec des prolongations qui sont dans les tuyaux, Inch'Allah, pour ne pas laisser partir nos enfants comme ça simplement. Et puis, il y a un sujet important, forcément il y aura des départs. Les départs, les joueurs ils sont tous sous contrat, عندهم عقد مع النادي. احنا ما راناش نحوزوا في les joueurs. Le joueur اللي عنده عقد معنا احنا نلقاو له une solution, soit en prêt, soit un départ à l'amiable, soit un départ avec un pourcentage sur une éventuelle revente pour le club, parce que le club عنده حقوق aussi في اللاعب parce que خلصوا aussi في الرواتب تاعو حتى للوقت هذا. ما لا قاعدين نشوفوا بعقلنا احنا الحاجه المهمه سك بدينا كملت لي زونتروتيان انا مع tous les joueurs concernés par un éventuel départ. اليوم مازال جوار كيما بالقروي اتصلت معاه il est en Tunisie, il est convoqué inchallah qui يجي inchallah on va avoir une réunion et puis derrière on verra ce que nous réserve l'avenir. قول لي انطر بعض الانصار سيتي اسم بالقاسمي وين في لي ريزو سوسيو نشوفوا اسم بالقاسمي بارتو في اتحاد العاصمه واحد يقول في باقي في شباب قسنطينه. اسكو غيرمون فريق اتحاد العاصمه وفي تواصل مع لاعب القاسمي؟ شوف دركي ابارتير دو مومون المره اللي فاتت هضرت على دي جوار اوفونسيف وقلت باللي كاين دي جوار عندهم دي ستاتيستيك خرجت سويت خرجوا بعض الاسامي وناس راحت على بالقاسمي راحت على قشه راحت على دونك وي سي ان جوار كل جوار اللي عنده دي ستاتيستيك ويكون يعني ممتاز وقادر يرفع يعني الوان اتحاد العاصمه ماذا بنا يكون عندنا ان شاء الله ماذا بنا يكون عندنا احسن جوار تاع الشامبيونات تاعنا احسن جوار يكون عندنا ان شاء الله ماذا بنا وحنا on est en discussion j'ai été en discussion avec lui au téléphone maintenant on verra inchallah ce que نشوفوا واش يقول المستقبل يعني il y a des négociations بيناتنا ونشوفوا بس حنا درك ما حناش راح نجريو on va pas faire la course au salaire واحد يمد حنا نمدو بلوس ماهيش هذه نظرتنا ان شاء الله حنا il a un projet قدامه un projet sportif on a fait là une proposition et maintenant on espère l'avoir avec nous inchallah à partir du moment où le projet يعجبه ان شاء الله. En parlant قبل كنا نتكلموا على الشفافيه بين اداره اتحاد العاصمه هناك وسيله اعلاميه اللي هي وسيله الكوميونيكاسيون تاع اليوسما حابه تمد معلومات الانصار باش يعرفوا في كلش واش صاير في الفريق. تكلمنا كذلك بعد ما تكلمنا على بالقاسمي حابين نتكلموا على اللاعب بن خليفه وين الانصار يسو دوموند وين حطت حكايه بن خليفه. تري بيان. قبل ما نهضروا على بن خليفه ما هضرتش على جوار كيما محيوز وجوار اوسي كيما اسامه شيتا سي دي غارسون اوسي اللي راح احنا ماذا بي انا اون لي برولونج اوسي ان شاء الله باسكو سي دي غارسون دافنير سي دي غارسون اللي عندهم ان بوتنسيال ان شاء الله ماذا بي on va les prolonger ان شاء الله on va entamer des discussions pour les prolonger. Le cas Ben Khalifa pour être très sincère on a fait plusieurs propositions à nos homologues du Paradou et on a fait le maximum de la proposition qu'on pouvait faire. Une proposition pour moi qui est très très honorable. Malheureusement, nos homologues du Paradou رفضوا علينا العرض pour l'instant ما عندناش des nouvelles. Ce que je peux dire c'est que Karim c'est un très bon joueur qu'on aimerait bien avoir dans notre effectif et il le sait un bello parce que هضرت معاه وحنا la porte اللي هو اللي ouverte عندنا حنا ان شاء الله. Maintenant نستناو ان شاء الله
nos homologues du Paradou, Inch'Allah, s'ils nous regardent, ils peuvent toujours nous faire signe. كلمة الأنصار اللي راهم يستناو بوكو بلوس من عنتر راهم يحوسوا على الأسماء تاع اللاعبين اللي حيغادروا الفريق اوفيسيالمون. حابين قال لك كاين بعض الأسماء هي حوالي 10 لاعبين، حابين الليست باش يعرفوا. هي على كل حال ماشي وقتها، وإنما حابين يعرفوا شكون هو ليفيكتيف الجديد تاع فريق الاتحاد العاصمة. لا درك ليفيكتيف جديد، مازال ليفيكتيف قادر يزيد، قادر يتبدل. باش نمد لك انا كيما تشوف لا ليست اللي خرجت شويه من عند واحد من عند الناس، ماهيش حتى اون ليست ديليبيري كيما قلت لك، باسكو حنا راح ماناش نحوزوا في لي جوار. دونك ممكن كاين دي نو ما يلقاوش اون بون بروبوزيسيون ليهم، وحنا ما حناش راح نسمحوا في لو جوار، ما نحوزوش، ما حناش نحوزوا فيه بالتراضي ان شاء الله. و il y a un contrat, il y a des jeunes joueurs في عمره 20 ans ما حناش راح نمدوه باطل لي كونكورون. كي يلقى ان كلوب اللي يبغي ثم نهضروا ان شاء الله. بصح الاسامي باينين، يعني اون في دي زونتروتيان. انا هضرت معاهم، هضرت مع عرجي، مع يعيش، مع لي زاجون تاع سيغتان جوار اللي كيما هضرت مع لو جوار، هضرت مع لاجون، مع منصوري، مع رجيهمي، مع تيبوتين، شريفي، خيراوي، وكال. هذو اللي هضرت معاهم، وكما قلت لك مازال ان غارسون كيما بالقروي مازال en discussion. À partir du moment, Inch'Allah, il va être ici sur place. Mais encore une fois, c'est pourquoi? Parce que وعلاه نهضروا معاهم الان، وعلاه نهضروا معاهم درك. انا جو بريفير نهضر معاهم درك قبل ما نبداو لي زونترينمون، باسكو كي نبداو لي زونترينمون ماذا بيا نكون عندنا ان جروب لي كونسيرني فاميرو كونسيرني على الموسم الجاي، باسكو الفيستير عن بالنا كيفاه، وما ماذا بينا ما يكونوش دي جوار مازالوا ما عن بالهمش وشو المستقبل تاعهم، يخمم على الموسم اللي فات نقعد ما نقعدش. ماذا بينا يكون عندنا شويه نظره على المستقبل. On préfère prévenir que guérir. C'est pour ça qu'on a anticipé un peu. On a là حتى la reprise باش les agents يكونوا عن بالهم، les joueurs يكونوا عن بالهم اللي عندنا شويه وقت باش نلقاو حل لي سيتوياسيون هذه. ان شاء الله عاد راح نخرجوا على الفريق، راح نتكلموا على لا ديسيزيون لا ريونيون تاع البارح اللي كانت مع الفيدراليه والرابطه، وين بروبوزيسيون تاع 15 سبتمبر بدايه التدريبات، و15 نوفمبر راح تكون نورمالمون بدايه البطوله. هي ما راهيش سور لحد الان، وانما كانوا فيه 3 بروبوزيسيون، وين كانت لا بروميير بروبوزيسيون دو جروب دو 10 زوج افواج تاع 10 فرق، وكانت فيه كذلك بروبوزيسيون وين يلعبوا مرحله الذهاب ويكون فيه البلاي اوف والبلاي داون، ولا لا ديرنيير بروبوزيسيون هي 38 فريق في الشامبيون. عنتر واش يعطينا رايك؟ شفتوها لا بروبوزيسيون اللي شفتوها في لو سيت تاع لا فاف. ديجا القرار يعني وقت نرجعوا للتمرين ووقت نرجعوا للمنافسات، يعني لي ماتش اوفيسيال مازال ما خرج، ما كانش قرار باين، مازال نستناو في يعني لا ديسيزيون اوفيسيال نستناو فيها. بصح يعني بالنسبه لواش قاعد يبان، يعني اللي تكلمنا البارح، ممكن ونتمناو ان شاء الله يعني نرجعوا لي زونترينمون في autour du 15 septembre, ou à partir de là, la compétition ترجع autour du 15 novembre. Mais encore une fois, il n'y a rien d'officiel. بكل صراحة بكل صراحة أنت كلاعب سابق لعبت في لو نيفو، ما تشوفش إنه 38 فريق في 38 لقاء مع ان جروب شامبيون 20 كلوب راح تكون شوية صعبة على هاد اللاعبين اللي واقفين يلعبوا هكذا. حنا درك ابارتي حنا كاتحاد العاصمة نخدموا كما يخدموا الناس، نخدموا على القانون اللي طبقوا الفيدراليه والرابطه. قالوا 38 نلعبوا 38، قالوا 19 نلعبوا 19. حنا نطبقوا يعني لي ريغلومون. مانيش هنا باش نكومونتي نعلق على لي ريغلومون، باسكو راني هنا باش نخدم باش ليكيب تاعنا تكون في لي ميور كونديسيون. هذه ابخي القرار اللي ياخذوه حنا لازم نوجدوا روحنا باش نكونوا في المستوى ابارتير دي ديسيزيون اللي هما qui ont été prises. C'est ça le plus important. نوجدوا روحنا les 38 journées هادو، فيزيكمون، اتليتيكمون، تكنيكمون،
psychologiquement نكونوا واجدين ونكونوا عندنا des moyens adaptés à la situation. Après احنا on est doucement on est dans la voie de la majorité. On est comme ça. يعطيك الصحة عنتر. واش كلمة أخيرة؟ Un dernier mot pour nos supporters يعني يكونوا الكلمة الأخرى للأنصار تاعنا يكونوا عم بالهم بلي راحنا كل يوم معكم نتوما ونزيد je félicite la cellule de communication تاعنا pour même le travail qui est fait مش في وجهك باسكو راك هنا mais parce que قاعدين نشوفوا بلي une bonne énergie avec des jeunes qui ont envie de partager l'amour تاعهم الاتحاد العاصمة et c'est des supporters يحبوا الكلوب وان شاء الله نتمنوا لينا كاع التوفيق ان شاء الله ربي يوفقنا on travaille on y va vraiment dur ان شاء الله باش نفرحوكم ونفرحوا معاكم ان شاء الله.